بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا آهن. اوهان کي خبر ڏيون پيا بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا آهن. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا آهن. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جي ٻن ڪاررواين ۾ 15 دهشتگرد مارجي ويا. I S P R موجب هرنائي ضلعي ۾ ڳجهي اطلاع تي آپريشن ۾ 12 خارجي دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز جي خارجين جي ٿاڪن تي آپريشن دوران 12 دهشتگرد مارجي ويا. I S P R موجب بسيما ۾ آپريشن دوران فتنة الهندوستان جا ٽي دهشتگرد مارجي ويا.